المجاهدين السيد المندوب المحلي. شوف هذا في الفيديو على الموقع تاع 10000 سنة. السكن الاجتماعي هو مظهر من مظاهر العزة للعائلة الجزائرية، فهنيئا للمستفيدين بهذه المكاسب. الحمد لله يا ربي، والله راني فرحانة، الحمد لله يا ربي. فرحتونا جي ما يفرحكم، ان شاء الله ربي يكملكم، ان شاء الله ربي يعجل لكم الخير. والحمد لله فرحنا ربي، والعقوبة اللي مازالوا كامل.